بازیں مردم گاڑی ءَ مثلاً ایکسیڈنٹ بی، گاڑی تیز روگا ایکسیڈنٹ بیت، بچے، موتا چہ بچے، مصیبتا چہ۔ نو شی گوشی کہ ڈرائیور ءَ کمال ہے، ڈرائیور ءَ کمال ہے کہ ما بچتے۔ نہ، چو نہیں، بلکہ اصلا اشیں کہ اللہ ترا بچیں دا، پرچی کہ ترا اللہ ای تئی آ واسطہ آرگی نہ بیتگ اصلاً۔ چمو واسطہ تو بچتگے، چمو واسطہ پیسرا اللہ شکرا بگر۔ پیسرا بگو اللہ فضل، اللہ رحمت، اللہ مہربانی ما بچتگے۔ رندا ڈرائیور نام اگر تعریف کنے بکنے، بلے اولاً آ فضل، مہربانی، رحمت اللہ ہے کہ اللہ مارا بچتا۔ چمو واسطہ ای زبانی شرکی بی۔ اگاں تو گوشے کہ ڈرائیور کمال ہے ما بچتے ہنچو، سمجھے؟ نا، نا، ای زبانی شرکی۔ ہنچو کہ عبداللہ ابن عباس اور ایدگہ صحابہ کرام موجود ہیں، آ گوشاں ای ہوں شرکی کہ تو گوشے کہ ای مرگ منی لوگ توکا بتا، یا کہ ای مثلاً کچکے لوگ توکائیں، دز اتکاں اور ہمیں مرگ وجہ کہ اشی بانگ دات یا اشی آواز کو یا ای کچکا گپ ایت، ما ہمیں واسطہ دزاں چہ بچتا۔ ای ہوں شرکے، پرچی کہ اے اللہ رب العالمین ترا بچارینتا۔ ای زبانی شرک، شرک اصغریں۔ چمو واسطہ ای چیزا مردم خیال بکن۔ تو ادا نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، "واعلم ان ما اصابک لم یکن لیخطئک۔" وقتی کہ ترا چیزے رست اللہ نیمگا، وقتی کہ چیزے تئی سرا آتک، ای ہمائی، ایشی شر بزان کہ ای ترا کہ رستا، ای چہ تو نشتگا ہچبر۔ پرچی کہ اللہ آورتا، وقتی کہ اللہ آورتا، معنی اشی کہ تو ہچبر چہ تو چہ نشتگا، تو پش نہ کپتگ تا ای چیزا۔ اور ہما چیزے کہ ترا نہ رستا، تو ای چیزا شر بسمجھ کہ اللہ تی قسمتا نہ کتا، چمو واسطہ ترا نہ رستا۔ ای یقین باور کنگے۔